والسلام على رسول الله. اللهم صل على محمد وسلم. رياض الصالحين من كلام سيد المرسلين. بابا إبا 371ffaa jira. Guyyaan addaa guyyaa lammaffaa jiinii torbaffaa barri 1444ffaa jira irraa Keeniyaa magaalaa Nairoobii masgida Oromoo karaa lamaatti baaba dhumaati jechuu kunillee baaba maal jedhe? باب الاستغفار. باب الاستغفار. بابا كان بابا أرار بربادو تدبنا استغفار أرار ربي بربادو كما ربي استغفارات جتو أي توكو ما جتو والمفكر. قال الله تعالى. قال الله تعالى الله نلتئن جده. واستغفر لذنبك. واستغفر لذنبك يا محمد دليتي في أرار ربي بربادي. فللمؤمنين والمؤمنات. مؤمن توتا في مؤمن تتي دلاتي في اللي بربادي. وقال تعالى. وقال تعالى ربي نولاني نجده. واستغفر الله. أرار ربي بربادي. إن الله كان غفورا رحيما. إن الله كان غفورا أرار ما تجرى غفورا رحيما رحمة قدا تجرى. وقال تعالى. ربي نولاني نجده. فسبح بحمد ربك. فسبح كل بحمد ربك فار ربي كيتي ولكن دي سالتاتين. واستغفره. واستغفر ورانا مسر برباد جديني. إنه كان توابا. إنه الله كان نتي توابا كما توبا نمت ديبيو. وقال تعالى. ربي نولاني نجده. للذين اتقوا. للذين سانوا واتقوا ربي صداتني. عند ربهم جنات تجري. عند ربهم ربي ساني رت جنات أرض تجري فيات جچونا من تحت الأنهار. نعم. إلى قوله عز وجل. إلى قوله جل الله عز جبات وجل قدته جچونا. والمستغفرين بالأسحار. والمستغفرين والرارما برباتل بالأسحار يرو إرابا سبي أبرو. نعم. وقال تعالى. ربنا لا نجد. وما كان الله. الله واحد تاني. ليعذبهم. كيسان كتاب تاني. وأنت فيهم. يا محمد وأنت فيهم حالة سان كيس جرتون كيسان كتاب تاني. ومن يعمل كيسان ومن يعمل لمدل. وقال تعالى. ربنا لا نجد. ومن يعمل سوءا. ومن يعمل ومن يعمل نمدل سوءا همتو. أو يظلم نفسه. يوكلبو سامي. ثم يستغفر الله. إيغانا كأرارم رب زبرباد. يجد الله غفورا رحيما. يجد الله كان أرجى غفورا أرارم رحيما رحمة قرآن أرجى. وقال تعالى. ربنا لا نجد. وما كان الله ليعذبهم. وما كان الله والله وأنت ليعذبهم يا محمد وكسان كتاب وأنت فيهم. حالة إنسان كيزير تقال الله إنسان كتاب الثاني. وما كان الله معذبهم. وما كان الله والله وأنت معذبهم كسان كتاب وهم يستغفرون. حال إنسان ربي كرتنين أرارم. وقال تعالى. ربنا لا نجد. والذين إذا فعلوا فاحشة. والذين إذا فعلوا يروا دلغني فاحشة وانفقتا ونمتوا دلغني. أو ظلموا أنفسهم. أو ظلموا ميلني أنفسهم لبوا ولساني ميلني. ذكروا الله. كربي كان يادة. فاستغفروا لذنوبهم. فاستغفروا كرامة بربادا لذنوبهم دلوا ولسانهم. ومن يغفر الذنوب إلا الله. ومن يغفر الذنوب كهن أرارمو بكن. ومن يغفر الذنوب دليك أرارمو بكن إلا الله الله عمله. ولم يصروا على ما فعلوا. ولم يصروا ورهن تخرج على ما فعلوا. وان هم تدلغن سر ورهن تخرج أجبتان. وهم يعلمون. وما لسا يعلمون بكنين. والآيات في الباب. آيات بابا كيسة كثيرة معلومة. كثيرة معلومة بكمت خيد بكمت. نعم. وعن الأغر المزني رضي الله عنه. نعم. أن رسول الله. اللهم صل على محمد وسلم. نعم. قال نجد. إنه لا يغان على قلبي. رسول الله وانجه إنه شان لا يغان نحبه غاجه غافي غاف نم أغوغامي نحبه غاجه إنه شان لا يغان نحبه غاجه على قلبي. قلبي كي أرجع في غافوت هجوجا سكول فاتح واتس هجوجا بيكا. وإني لأستغفر الله. Yoo inni akkas waan hagoogan anas gama Rabbii toobaa deebi'aa jedhe. في اليوم 100 مرة. Taraa 100 gama Rabbii toobaa deebi'e. Yoo waa si hagooganii waa si gafleessan beektaa si jira. Taraa 100 astaghfirullah astaghfirullah astaghfirullah. Nuti eessa jirra ka Rasuulli taraa 100 istighfaaraa deebi'u. Naam. رواه مسلم. وعن أبي هريرة رضي الله عنه قال قال سمعت رسول الله اللهم صل على محمد وسلم. نعم. يقول فجرته والله ربك قد إني لأستغفر الله. إني لأستغفر الله عن ربي أرارم بربادا جل وأتوب إليه. كما ربي توبة دي بياجل في اليوم ويا كيسن أكثر من 70 مرة. ترباتمي أولي. رواه البخاري عنه رضي الله عنه قال قال نجد قال رسول الله اللهم صل على محمد وسلم. نعم. والذي نفسي بيده. والذي نفسي بيده ربي لبونتي هرك ساجرتك كده. لو لم تذنبوا. لو لم تذنبوا جده osoo hin diloofne jedhe. Maanaa isa kana osoo hin diloofne osoo dilooftanii toobaan barbaanne jechuudha. لذهب الله تعالى بكم. ربي سنو فاجر الدنيا تنرى. أما عبارة غري نمني أكيد تفهموا نما دلاي يون دلوم اسم بلس أكاس سلطان أوسو اسم دلوم أوسو اسم دلوم نجي أما ظاهر حديث أمل فقط أوسو اسم دلوم نه اسم أوفه ها ولجاء بقوم أورما قفداج يذنبون قدلاني فيستغفرون الله تعالى. كربي زارارم بربادني مانا حديث كنا يو فامو دبني فامو دبني يو نمن دلون ربنا ببلسن ربي يو نمن دلون ما نم نم بلس يو دلاني توبة دي مو دبن جمانا. نعم. فيغفر لهم. إساني أرارما جل. مسلم تو ديسه. عن ابن عمر رضي الله عنهما قال قال نجد كنا نعد لرسول الله اللهم صل على محمد وسلم. رسولك لكم نتانجن لا صحابان الله كنت برت يروني هاسم دبا في المجلس الواحد تيسو تكتي بك كانت تانكيس اسالكم ناجت جلك قلت صحابان جلانغات بيغا الروا اني دلكو فدت. نعم. 100 مرة ترى لبلاكم مرة لبلاكم ناجت رب اغفر لي لا رب اغفر لي جل يا ربنا أرى وتب علي توبانا ردي يا رب إنك أنت التواب الرحيم. إنك أنت التواب توبانا ردي رحيم رحمة الله أولى أكثر مرة إبلاكم ناجد. رواه أبو داود والترمذي وقال حديث صحيح. نعم. وعن ابن عباس رضي الله عنهما قال رسول الله اللهم صل على محمد وسلم. نعم. من لزم الاستغفار نمني استغفارا كان كبسي فمي جعل الله له ربي صاحب قديجي من كل ضيق مخرجا من كل ضيق رفما ركنا الرقم يا الراتين بوسا قداجي ومن كل هم فرجا رفما يا دور رالي هم اللي فرمات سا قداجي ورزقه إسا رزق أجل من حيث لا يحتسب بك إنهم بينين حديثني لافا. رواه أبو داود. لافا حديثني. نعم. وعن ابن مسعود رضي الله عنه حديثني لافا ويتق الله يجعل له مخرجا. إيه أما إنك برا ورسول الله فكيف ده القرآن في تتامي في ورسول الله. نعم. قال رسول الله اللهم صل على محمد وسلم. نعم. من قال نمني جدي أستغفر الله أستغفر الله نمني كما ربي توبة دي بجي الذي لا إله إلا هو الذي لا إله إلا هو سمالي كان غبرمان انجرو الحي القيوم الحي القيوم نمني جدي حي جراتا قيوم وهم دابتا وأتوب إليه كما سا توبة دي بجي غفرت ذنوبه دلي نساء إنصاف أمامتي وإن كان قد فر من الزحف يو زحفي يو توت وران أكا هدومين الرلفة شرقرس اجتاني بوسا بالموبقات سن زحفي ورانا الرالي بقى تجي دول الرا وران الدمتا. نعم. رواه أبو داود الترمذي والحاكم. نعم. وقال حديث صحيح. نعم. على شرط البخاري شرط البخاري شرط سائر الجراج. وعن وعن شداد بن عوس رضي الله عنه آية. عن النبي اللهم صل على محمد وسلم. آية. قال نجد سيد الاستغفار. سيد الاستغفار چالان استغفارا جچودا چالان استغفارا چالا قبا استغفارا كل گفتا أن يقول العبد قبرچ جچودا اللهم أنت ربي. اللهم أنت ربي أتربي كيا. لا إله إلا أنت. لا إله أكان كبر من انجر إلا أنت سمالي. خلقتني نأمت وأنا عبدك أن قبرچكيتي وأنا على عهدك أن بالما كان كير رجراجي ووعدك بالما صداچسو كير رجرا ما استطعت وان دندئين أعوذ بك سين تفما من شر ما صنعت همت وان دلقيرا أبوء لك سيف أمانة بنعمتك علي أنانية نربت قوت سي أمانة وأبوء بذنبي دليك يلي سي أمانة فاغفر لي نار رمي فإنه لا يغفر الذنوب فإنه شان لا يغفر الذنوب قدري لا منجر إلا أنت سمالي من قالها في النهار نمني قيا كيس سيتنا جد موقنا بها سيتنا نقوم سيجتشو نقوم سدبين. نعم. فمات من يومه قيا أساسا كيس يودوه قبل أن يمسي وصون قلقلي فتي يودوه فهو من أهل الجنة ورا جهنة الراجل إني. ومن قالها من الليل نمنا الكن الرئيسي جده وهو موقن بها يسيد قوم سالتين فمات خدوه قبل أن يصبح وصوغ نمت سين فهو من أهل الجنة ورا جهنة الراجل. رواه البخاري. بخاري تو ديسه أبو ني أمانة كجل بباء مضمومة بعد ما قبض قرانه ثم واو وحمزة واو حمزان ممدودة مد تقبض ومعناه معناه أقر نسبتشي زوجتو وأعترف أمان زوجتو. آه بالله توفيق. أكون مكلم في سكارة ميت ندبا تامين كبتن كيسامه تصاديف جنا تفتمو جهاب ددم باتمو جمعة تاب كمي سكارا دفع مي فت نرسي نواري بتن أما كان كيسا كمي لال كمي ساب جمعة.